رن میکوں آہدے کریم گھن ہے۔ وے میاں خدا دا ناں من، اتوں پٹرول 415 روپے، ڈیزل 415 روپے۔ کریم گھنݨ واسطے چوک گوتپور تک ویندا، 1000 روپے دا پٹرول لڳ ویندے۔ 4 آنے کتی تے 8 آنے گھلائی بݨی کھڑی ہے۔ میں آکھیا او نیندر پوری کیتی کر تے بقایا موبائل گھٹ چلایا کر تے کریم دی ضرورت کائنی، فروٹ شروٹ کھا گھدا کر۔ جتی پیسے توں کریم دے لیندی ہیں، اوہے جتنا توں فروٹ کھا گھن میرے ڳا، میں آکھیا تیرے چہرے تے نور آوے تھی۔ بقایا اے عذاب میرے ڳچی کولوں، اے میرے کولوں نہیں بھڳیندا۔ ہݨ ݙسو، ہݨ تساں ایویں کریندے وے یا تساں کوئی مشورہ ݙیو یار میکوں۔ کیا کراں میں؟ ایݙو چوک گوتپور تک ویندݨ والا بندہ ایݙو 1000 دا پٹرول لڳ ویندے۔ او کیا کراں؟ اݙو کریم ہے، 1500 روپے دی کریم ہے۔ چا ولا او کیا بندہ ہݨ پورا ہی کرے۔ ہݨ اے چیز ہݨ چلدی پئی ہے۔ اڄ دے دور دے وچ کریم لاوݨ دا دور رہے سہی۔ او میاں کریم دی جا تے میرے خیال ہے بندہ او فروٹ گھن گھنے، جیویں ہندواݨے سستے ہن اڄ کل۔ ہندواݨے 250 روپے دھڑی ملدے پئے۔ ہندواݨے کھاؤ تے اوندے بعد بقایا ٻئے کیلے مہانگے ہن، 200 روپے درجن۔ او تے کھاؤ نا بقایا، او ہتھ ہی نہیں لاوݨ ݙیندے۔ ٻیاں چیزاں جیویں آئے ودن، سیب شیب ہن، اے چیزاں کھاؤ۔ او وی میاں سیب کیا کم اتھاں ہی ونڄ پوندے، سیب تے بھاویں کیلے۔ صرف اور صرف ہݨ غریب واسطے میرے خیال ہے صبر دا پھل ہݨ او ملسی۔ غریب واسطے پاکستان وچ جیڑھی حکومتاں ہن نا، او صبر دا پھل رکھی کھڑن، بقایا ٻیا کشا کائنی غریب واسطے۔ کریم تے جتھ رہ ڳئی، او میرے خیال ہے خالی جیوݨ دا رکھ ݙیوے نا، او وݙی ڳالھ ہوندی ساݙے واسطے۔ ہݨ رن میری ولا ناراض تھی پوندی ہے میرے نال۔ او آہدی ہے، اگر میکوں توں کھوا پلا نہ سڳدا ہاویں، کریماں نہ گھن سڳدا ہاویں، شادی کیوں کیتی میرے نال؟ ہݨ میں اوکوں کیا آکھاں؟ تیری ہݨ میں آخر ہݨ صرف کریمے دے نہیں شادی دی ڳالھ، کوئی ٻیاں چیزاں ہوندن وچ، حالات معاملات ٻئے وی ہوندن۔ صرف کریمے نال بندہ گزارا نہیں کریندا، شادی ہیں وجہ کنے نہیں کریندا کہ میں اتھاں ویساں، کریماں اپݨے گھر والے کوں آکھساں گھن ݙے، فلانا یہ ہے، وہ ہے۔ سادگی اختیار کرو تاکہ مستقبل دے وچ ݙو چار روپے کوئی بندہ اڳاں تھی ویسی۔ بچدے تے نہیں، او ساہ چلدا رہے، وݙی ڳالھ ہے میرے خیال ہے۔